bisiini fadintahtan inkim kugutayasiisiini mitkax iyemeytiyenimi gerekala takketan tacbitita raacisakaaitunna haydarot baxtaytan barurak abakraak biyakam nibaro awayuu durui abakaaegeytintahtan milaagittiitatam tellemmoh luddakaadui milaagintan fadintahtan inki ummatta imicinnal ayfafgeytuhu kugta iyasiisiini mitimeytiyenihaninimi cadusim sanatnamal fitabanaka dabbahaanamai disimeen agad xadduli cadliiki kaanun xaagidihi makaadui tellemoh gersiltanitan cadlisinnaaki gitamalino gersiti misoysoonuhu nibaroi awayihu durui siyaasa gersitili baxteytan milaagittiitahan githaakhai kugta iyasiseeni miti yemeyteenihaniniki tellemoi fadintahtan gersititaalluuki baadakai tellemo fanteenah aduita takkuki baahuahan dalotui han githaakhai kugta naisisee miti nimeyti dayyotitan addafakutki ribborti wagiitakai malabura hadoytitini faatixsagdihi isiram tellemoku eddedintaake kaanun iyasiseenin fadintah intahtan ribborti itobbeytan malabura hadoytiti baarlehtan isiruurai ille dayyosakai raddikeenihi gaxsen tellemokui addakkaanunke eddedintii madacakai kugtalai mabbalowtehtan malabura hadoytiti yisiseenihanin cusba kugtaai inki dongololoi faatixisen masdaqun yemitdaggifu tahallihi malabura hadoytiti baraabar saleytan xaagiditeetal mabbalowakai xaagidogiitahen maytani makaadofanahai kusaacisakai addayableenigide ayufta miraaxisakai tabankeena mahele kobarui yumurucem kimale hayro labaatanaake afara saacati haddata malaxina alfi afarabo labaatanaake sidoxya kimaraak abeen coronah virus fokaacula alfi sagalbol morotonke sagaaliya kimaral coronah virus geytimem caafiyad malaakaayisi dhigee ahan fanitobeal coronah virus lageytimari idima bool sagaltabaankee afar alfi koonobo labaatanaakee fireey maadahey geytinta tahtadhoahan kuikimaali hayro koonobol sodoya kimari tadaalkak cafoyte macaafiyad malaakih oytiyas xase kimaali hayro tadaalkadkaadu labaatanaakee sidoxa kimari cawadiyewice macaafiyad malaaka geenehinaan oytiyas xase mangafaratimaami lexeehele agad xaddoh doorohoyta wagitamal mangafaratimaami oytitte cadaaladkee cidiino laguraal gabaacak dooro dimokrasiikee hawasiniguraal takkuhisikeh doori digirtan fadhintamaai cadoysen mangafaratimaami yo dooraha ugoguskee dooro micoguraal takkuhlehtan doori wagitamal walaal gudgud akkukoy geytima tawalalal yo dooraha gusul mangafaratimaami oytalitatrusahtan migdaakee lexeehele agad xaddoh doorol mangafaratimaami lehtanihtan saacad keefo wagitamal kusac kutbey dhayoysen afarakaakiyaak shariica xukmihi budha culumalluk wakti xaalad hogitaamal walal gedhise asaake hayrok dhabbahanam koona wakti salaatal cabaarkee salaam tacbihi ayunti koona wakti salaatal dooca aban fadhintam ta culumaai tiisi dhige xanfadhikadhaaf baala dafkutnahdhayusale robane waa maakama kacuku sahadaytuukee laxinkihi bohoyu haka geddahtanihtan cabaaryanihi wo cabaaraka yalaa leelitabeeni gelani kimatanayaanamaai arraaximuuna yarxamuhum الرaحmaan ummata haymanohbagoli fadhinta makaifoxat geytinta maktiyaktenahtanimisaiki salaam kinimi kugutakai salaamahai ummata yallakallaxtan fadhintamai sheekh maxamed darsay tahalikasiisi abaanan fadhinta makaadoonyala tu elaabanini mayanaai mangogibdaabenisinayabre woh kaadu duma kitaabkee taariki laabogsugnaimaya asaakuni waqtiti salaamsina magidesinaa makkalta magid takkehtanitan disneenafin cisa magid takkehtanitan kaadu rooxita yaace magid yakkehan gaddidefin cita magid takkehtanitan baaroy dadalte sugte
مدير هدت دورن كنمي نابلي بعد لاي من قوم التحوّد يا عقول جيت تحت لاي كورونا هذلك أكيد قار حرب أي من قوم ويمبله هي كادو يلني حتى قديه يوم متى يلا فن قحتم فدين تما شيخ محمد درسيته اللي هي كسيسي دسو جبيني بيأكتكل يكهني هالربيني مو تلفوج أيانا هاي فوج أتحسنا يا بري هالربيني مثبته وهي ربو حدتنا كيسيدي أن هي الله فن أما تواني كي جيرني كمتناي برسل كوي بيري جمعة تاك عم بسكا عفرك كالين كي تكوي تاتن تنجمع الصلاة خطباي صدقة اي توبا كي سلام تدعي لي بتا خطبتك كم فدن تامسي حويتها اللي تترسن تن هكادو يسابتي اي روي صبح صلاتك لك لاي امتا انكي عدب ورفن او عقوي كل كلي صلاة الاستسقاء انما كادو يروبتي صلاتي ابانا فدن تامسي حويتك كلي تترتي بارون كي يبريهن تعبية لنكي اغصهم فناي كل صلاة لا يقنط دوحة أبانا فدنت ماي عدوتي حفر متكاي مدر لو يكدت عبيبها كاي جيتمه ينايقات كيف الدمس النكاري بكي ومترعتا فدنت ماي شيخ محمد أحمد ياسيني يسحسيك لك لاي متاي ديني تتارقو كي منكم عن بلتا مهتاقة هاي علماء شتا سكردو كي ستا تابين فدنت ماي عدوشي ومتاي فدن كي ككمي ستا محل إنكي قوات لهن إنكي توكين ربي فناي قحت ماي فدنتا كل بترسوك جيتي صبرة وريها الحل سهادة تعمل معدلو تيبو ليهتان طبعا كيما الحين تاكيهتان بوليس أدويتيتي أيدكا كان أحواي تحيه تحفلتان كل بترسيه مراحيني جيتو يسيما أبتهتان باتيلك مسوتو بوليس أبتهتان تاما كاردادوري لهم عدويساك أو يبينيهنين أحوا بوليس أدويتي تايسيهتان تاما أبتوه يقوكس كاين باباد كين هكلم عدويشن أفتح خدني دمري قدام مسؤولية تسين التنمي كله كادو وركنه بكادو أمم تسين التحيتني تنامانة ثا دقار السين كني برابر سلي تعب تيتها قصو هذا لأني هم مرت التنم بحده هاي لكن سين يا مرق فل إن هني بريتو حيل الله أمرها كساي حيل الله كادو أكاك برتين هني هي عين هني قصو كني مسبتها أمرها حير الله تكيني مهتيا كي فردي متامرا مدعك هذا دحرسكا أبتانتني هنتاما بسو حيطان مهتيا سنكا سيسا هاي عسكرك هالوني هنين عسكري يحيلكا تامته هنيه أمراكي تامته هنيه أمرها أحواء يحينمي إنكي تبريتو سينا حكليه يعني مهتباليوهوي نمي هايتوه قادو أساكو أحواء به أمري بيرا أساكو تيشيرت أحواه به هنيه أمري بيرا ميدالية بيان دعاه أساكو موبايل به هنيه أمري بيرا لابتوب بيان دعاه هاي أها مويات هاي تانان سين كاسي سحبا توك لكلا عسكرا يانما قليل تنياهي يانما أمتكاي كادو سينك هاي يقولو كيني أنو إياك يوغنيني أنو أبو رأي حليه محات باريتيه ما حيوك عمال انتاه انت عسكر تاكين من سين فايشان فراهر حين فراوكاي كلبة ترسوك جيتي صبره مراحينو كي بوليس أدويتيت تا أحوا بوليس أدويتيت أهم فان أباكتميته تان معتا مومي دلوتي أحوا كنين كي تا أحوا أودي معدلو تايبو اللواي تهتان بوليس أدويتيت أم حيالي معدوشن أدولات كي مدعالي تان أكو قوتا قادو تامي ميعيه مراحينا مرقل حيه قادو وبراي لعو إشي تنيه تنيه تن بركه اللي فدين تحت إن ال طوعي تنيه تن دوتي ته كادو فدين تن كني مسوبة نوبل إيه هي أحوا كادو أكحن حيمي كادو وغيرن هنا برا برس لحد دلو نمر عمالك على فدين تحت نيه تن أمته تام أهوت يعني هي تامي تقصو كه تنيه تن أدويتي بارك العتي تكبر سك كهاي تعبي كادت إسني بودعري كهاي إسني تا مكتو ابي كاد مسرابي تا مال سوغتي تني تنا بال كيني مسبتها جيتا كيني هاد معنا هاي او نك عم بال انت تنمي او اوي غنها حوبي هني هني انا ادو في تينا دتني هني هي هي هدف نك يا كيم فردي ماما بيرا اها كي اي سهني هني هان دلو تامل كه بولين هني نينا اي تتن حق حني عقل اسمان مهتاما ان شاء الله بنو كتاتا جيت انت انا اي تي فيك عفر في دافا بارو جيني هنا انا اوي تفانا تبيو قبل السودان عم بحده كوفيد طبعا كيس قال كورونا فيروس أفتبو
كوفاكس ميسوينا كاي جيتي تبارو اوي جيتي تان كوفير تبان كيس قال كورونا فيروس افتبي بول سودون كينا مالفيا كيهانا افتبو كينم تهالي عدويسينا تافتبي كادو استرازينك اوكسفورد دي عستهاني هانا افتبو كينم تهالي بدعسينا بعد كوفير تبان كيس قال كورونا فيروس افتبي فانتينا كوفاكس كتو جينين افتبي اوي درغا بعد السودان كوفير تبان كيسا قال كورونا فيروس أباهن فري دهلو سيسيه كرد دوري آللمي عدويسين تهليه قبعد السودان فرنجلي قدهلو وكوي ديه تنهتان ادورة تاي بحرال فتاكيه تنهتان كوفير افتبتي تكادو اوديجيلن تهليه بعد عسين تافتبه قادو ديامي تيته عدد كادو عم بسلم قبعد السودان همراحيني سيدجي تافتبه قادو آكما العافيات مهرات للاي تنه كادو كورونا فيروس يا بريمي سامي بارك لي هنا من غمر ايسكومك حيلون تهلي بعد عسين اهم فن قبعد السودان الكوفيد تمن كيس قال كورونا فيروس افتبو اككب مري ادما بول باتنا كيما الحين في كنم افريكانيوس تاغير حين غينان او تي اس حسي سومالي لا تتريهن سيدي حيا مهدت كوفير تبان كيس قال كورونا فيروس تربي مري ادما نبم اوسكتيميتم سوماليك عافيت ملاكاي سيدغي تبادو لا اوي حدور كادو عغيتا كاي كورونا فيروس فريد نما هيل ده امبوليو جيتو ام سوماليك عافيت ملاكاي سيدغي سومالي عاصمه تان مقاديشو لغيتين تحتنا برابر سلي دريفال اوي حدور كورونا فيروس سيكفريد با جيتو ام تاغاي سوماليا الكورونا فيروس ترومري ادما حدوك مودو تاغيتين تماي بدعسين تدريفال اوي حدورينها ددوس تعبي قداما كورونا فيروس افتبه كوساعي ادما نبم ادهتني مي تاغاي اوي حدور كوسع خبيوي مراي كورونا فيروس اللغيتمه هي وساكيميتم تهالي بدعسين سوماليا لوي حدور ددوس فانتينان هداغنا قداما هوسبيتالي تيكي عافيت فانتينان الكورونا فيروس لدا فيسان اروحا دغنا تامبول يمتها اللي هي بعد عشان تدري فلويه الدورين هي عند دوست عبي تونه كادو سلان تعبي كورونا فيروس فريد أسه كده دوري دقيرة جي تمام الزيرة أو تي إس حسي كتاتا جيتين تانام إتي فيك عفرة في الداي اللي حبول لفالفال داقو سينكاسي سييو نارسي ملاك دكتور أبي أحمد إتوبيا كي ريتري هفنالينيها نعال ميسوي سكا إتوبيا عندي ريتري عندي إتوبيا كي لتابعيه تاني ستين جي كميسي ديجي قبيع السودان عمبو حدو كوفيد افتابو كوفاكسي ميسوي نقيتي مسكداي كونابن لي تي في كفر في داكنان خيساني كتو بوكوي احري باكسيني مسوناغي اما غدثنيكي ادي داغو لوكسوكتيم يو جامعه دماي حقي لبرنامج لوكسين حبا والسلام عليكم ورحمه الله وبركاته.